گوادر ءِ نامداریں راجی راہشون ہوت بخش اللہ ءِ دومی سالروچ ءِ درگت ءَ مراگش۔ مراگش گوادر ءَ ہوت بخش اللہ ویلفیئر ٹرسٹ ءِ نیمگ ءَ چہ ہوت بخش اللہ ءِ نام ءِ سرا جوڑ بیتگیں ٹرسٹ ءِ 10 سال سرجم بئیگ ءِ درگت ءَ یک پرمڑاہیں مراگشے برجاہ دارگ بیتگ ات۔ مراگش ءِ ہاسیں مہمان اسسٹنٹ کمشنر گوادر واجہ بوہیر دشتی بیتگ۔ مراگش ءَ تران کنان ءَ ہوت بخش اللہ ویلفیئر ٹرسٹ ءِ چیئرمین ہوت گپور ءَ گوشتگ کہ ٹرسٹ ءَ دہیں سالانی تہا بازیں پڑا کار کتگ، 2800 ءَ چہ گیش نشائیانی علاج کتگ، لس مہلوک ءَ مپت ءَ ایمبولینس ءِ آسراتی داتگ، بازیں ہند ءُ جاگہاں جان سلامتی ءِ ہاترا کیمپ اڈ داتگ ءُ نادراہانی علاج کتگ ءُ آہاں مپت دارو ءُ درمان داتگ۔ گوادر شہر ءَ سئے نیکراہی وانگجاہ پچ کتگ۔ ہمک سال رمضان مبارکیں ماہ ءَ گریب، لاچار ءُ تنگدستیں مردماں وردنی ساز ءُ سامان پجارینتگ ءُ مئے جہد ءُ کوشش ہمیش انت کہ گیشا چہ گیش لاچار ءُ گریبیں مردمانی کمک ءُ مدد کنگ بہ بیت۔ آئی ءَ جار جتگ کہ انگت ءَ وتی کاراں شریں وڑے ءَ دیما برگ ءِ ہاترا مرچیگ ءَ چہ ٹرسٹ ءِ درستیں بندوبست ءُ چار ءُ دلگوش ءِ ڈبہ کیمل لائبریری ءِ دستا دئیں کہ دیمترا ہوت بخش اللہ ویلفیئر ٹرسٹ ءِ کلیں کارانی ڈبہ ءُ ذمہ واری کیمل لائبریری ئیگ انت۔ مراگش ءَ دگہ ہم بازیں معتبر ءُ راجی راہشوناں تران کتگ۔ آہانی تہا جماعت اسلامی ءِ جنرل سیکرٹری مولانا ہدایت الرحمان، نیشنل پارٹی ءِ بنجاہی راہشون انجینئر حمید بلوچ، پرائیویٹ اسکولانی گل ءِ سروک عبداللطیف شاہ، RCDC council Gwadar ءِ صدر ناصر رحیم سہرابی، بلوچ میوزک پروموٹر سوسائٹی ءِ بجار بلوچ، کیمل لائبریری کمیٹی ءِ کارمستر اسماعیل یعقوب، نامداریں معتبر حاجی کریم داد دشتی، اے واجہاں تران کنان ءَ گوشتگ کہ ہوت بخش اللہ ءَ باز جوانیں ءُ گریب دوستیں مردمے بیتگ۔ آئی ءِ پتر ہچبر چہ مردماں ہالیگ نہ بیتگ۔ سکیں بلوچ دوست ءُ مہمانداریں مردمے بیتگ۔ آ ہر وہد ءَ گریب ءُ تنگدستیں مردمانی کمک ءُ مدد ءَ ہزمت ءَ ساڑی بیتگ۔ آئی ءِ واہش ہمے بیتگ کہ من ٹرسٹے جوڑ بکناں، گریب ءُ ناداریں مردمانی کمک ءُ مدد ءَ بکناں۔ مراگش ءَ قرآن وانی ہم بیتگ ءُ ہوت بخش اللہ ءِ ارواہ ءِ آسودگی پہ دعا ہم کنگ بیتگ۔ گڈسرا مراگش ءَ ہواریں وڑ وڑیں پڑا چہ سیادی داروکیں مردماں شیلڈ ہم دئیگ بیتگ۔ اے درگت ءَ آہاں وتی ہیال گوں گوادر سٹی نیوز ءَ درشان کتاں۔ بخش اللہ من واجہیں برات مرحوم بخش اللہ ءِ دہمی برسی مناسبت ءُ ٹرسٹ ءِ 10 سال ءِ کارکردگی مناسبت ءَ اے مراگش اڈ دئیگ بوتگ۔ اے مراگش ءِ مول ءُ مراد اش ات کہ ما ٹرسٹ ءَ ہر کارے کتگ، ما ہما کارکردگیانی حوالہ ٹرسٹ ءَ کار پولیٹیکلی نہ کتگ، ٹرسٹ ءَ کار پہ فی سبیل اللہ کتگ، عند اللہ ہی کتگ۔ ءُ ٹرسٹ ءِ کارکردگیانی توکا سر فہرست انسانی خدمت اور دینی خدمت، انسانی خدمت حوالہ آئی ءَ فری میڈیکل کیمپ جتا مختلف ادواراں اور فری ٹرانسپورٹ داتا ءُ انگت داں الحمدللہ پنچ ءُ شش ایمبولینساں، ایمبولینس سروس داں، فری میڈیکل سروس داں۔ اور نی چدو دیم ما کوشش کنگا ایں کہ ٹرسٹ ءِ فری ایجوکیشن نیما، دنیائی تعلیم نیما، مدارساں نیما ہم ما کار کتا، بلے امبرا نی ما کوشش کنیں کہ دنیائی تعلیم نیما گوں کیمل لائبریری سنگتاں، کیمل لائبریری کمیٹی ءَ گوں ہوار ٹرسٹ کار بکن دیما۔ او ٹرسٹ ءِ متا ءُ مقصد اے علاقے تہا گریبیں، ہما بزگیں، ہما پسماندہیں خاندانانی کمک کنگ، مدد کنگ، مالی مدد، معاشی مدد یا استے تعلیمی مدد، ہر لحاظ ءَ آئی ءِ مدد ءُ کمک ءَ بکنت۔ ءُ اے منی واجہیں برات ءِ وتی ارمان ءُ وتی خواہش بیتا کہ استے ما علاقہ ءِ تہا وت سوشل مردمے بیتا، وت ہر کسی درد خواہ ءُ غمخوار بیتا۔ ہما حوالہ آئی فکر ءُ سوچانی حوالہ اے ٹرسٹ عین ہمائی فکر ءُ سوچانی عکاسی ءَ کنت ءُ ہما اے فکر ءُ سوچانی حساب ءَ آئی چونکہ نام ءَ گوں منسوب ایں، آئی ہمے جہد ءَ وتیگا تا من زندگاں انشاءاللہ ایشی ءَ را کنٹینیو کنیں، دیما انشاءاللہ کہ ٹرسٹ دیما بارتی، وتی کوپگاں زورتی ءُ ایجوکیشن سیکٹر ءَ دوئیں حوالہ، چہ دینی دنیائی دوئیں حوالہ ایجوکیشن سیکٹر ءَ کار کنت ءُ انسانی سیکٹر ءَ کار کنت، ہما کار کہ پیشہ کتگ انت، آ منظمیں اندازے ءَ گیش ءَ چہ گیش کنت انشاءاللہ۔ مرچی ہوت بخش اللہ ویلفیئر ٹرسٹ ءِ یک تقریبے بیتا، آئی توکا ما موجود ایں۔ ما خراج تحسین پیش کنیں ہوت بخش اللہ ویلفیئر ٹرسٹ ءِ عہدیداراناں کہ آیاں مرچی یک سماج ءِ خدمت کنگا ایں، مرچی اے دورا، اے ظالمیں نظام ءِ دورا اشانی ضرورت ایں کہ یک فلاحی ریاست ءِ نام نہادیں واسطہ ایں کہ آئی ءِ زبانی گوشگ بی کہ فلاحی ریاست، بلے حقیقتاً فلاح ءِ جاگہ ءَ ظلم ءِ نظام ایں۔ اے حالات ءِ تہا بخش اللہ ویلفیئر ٹرسٹ ءِ ضرورت ایں و خدمات کنگا ایں۔ ما اشان خراج تحسین پیش کنیں، حوصلہ افزائی کنیں نوجوانانی، ادے ذمہ دارانی اور امید داریں ادے اہل خیر، ادے سجیں مردم ہستیں ویلفیئر ٹرسٹ ءِ پشتبان باں، سہولت کار باں، تعاون کناں۔ اور اے ہر معاشرہ ءِ، سماج ءِ اہل خیرانی بھی ذمہ داری ایں، ہر فرد ءِ ذمہ داری ایں، سیاسی جماعتانی ذمہ داری ایں کہ آ وتی معاشرہ ءِ کمزوریں مردمانی، کمزورینانی تعاون و کمک بکناں۔ بندات چہ ہداوند پاکیں نام ءَ کہ مزنیں مہربان و رحم کنوکیں ذاتے۔ ما استیں گوادر سٹی نیوز ءِ منت واراں کہ آ مدام کئیت ایں و مئے پروگراماں کوریج دات ایں۔ خیمل کمیٹی ءَ بہ باں یا کہ ٹرسٹ ءَ بہ باں، ہرچ وہدا اے پڑ ءَ حاضر ایں۔ و من استیں اسماعیل یعقوب مرچی اے گوشگ لوٹاں کہ ما شما دیتگ کہ پیسرا ما یک پروگرامے پشکوان ءَ اڈ داتگ ءُ ہما پروگرام ءِ کامیابی ءَ چہ واجہ ہوت عبدالغفور ءَ اے ٹرسٹ استیں مئے حوالہ ءَ کتا، ہوت بخش اللہ ویلفیئر ٹرسٹ کمیٹی ءِ حوالہ ءَ کنگ بیتا۔ و کمیٹی انشاءاللہ ایشی ءِ دیما یک شریں رنگی ءَ کاربندی۔ انچو پیسر شما سرپدے کہ ٹرسٹ ءَ بازیں کارکردگی علاقہانی تہا کتا۔ بلے یک کارے نہ بیتا، آ ایجوکیشن فیلڈ ءَ اے باز کم کار کتا۔ نوں انشاءاللہ کمیٹی ءِ ہمراہی ءَ و ایجوکیشن فیلڈ ءَ ہم شریں رنگی ءَ کمیٹی کار کنت ایں۔ و پیسرا چہ ٹرسٹ ءَ استیں ہما دیہات کوچک کہ آودا ہاسپٹل نیست ایں و انچیں کہ راہ و روڈ و ہچ پیمیں اوزار، روک، چی نیست ایں، اودے غریبیں مردمان نی واسطہ راشن پیکج ہم داتا ٹرسٹ ءَ، اور ٹرسٹ ءَ استیں ہیلتھ علاج ہم کتا بازیں غریب شخصیتانی، اور مچھر مار اسپرے بھی کتا بازیں علاقہاں، سنٹ سر، سائیجی، کلاتو، گابد و اے بیلٹا، و استیں فری میڈیکل کیمپ بھی جتا۔ و دیما ہم مئے جہد ہمشیں کہ ما ہرچ 6 ماہ سرا مچھر مار اسپرے بکنیں اور استیں فری میڈیکل کیمپ ہم بجنیں۔